السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون 11 خوارجي مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز ڳجهي اطلاع تي اتر وزيرستان جي علائقي ڪرڪ ۾ ٻه الڳ الڳ ڪارروايون ڪري دهشتگردن جي ٺڪاڻن کي نشانو بڻايو. پهرين ڪارروائي ۾ ڇهه ۽ ٻي ڪارروائي ۾ پنج خوارجي جهنم ڀيڙا ٿي ويا. مارجي ويل دهشتگردن وٽان بارودي مواد هٿ، ٻين دهشتگردن جي ڳولا لاء سرچ آپريشن جاري. وفاقي گهرو وزير محسن نقوي جو سيڪيورٽي فورسز کي ڪامياب آپريشن ڪرڻ تي خراج تحسين. محسن نقوي چيو آهي ته دهشتگردي جي خاتمي لاء سيڪيورٽي فورسز پرعزم آهي، ڪي پي ڪي ۾ خوارجين کي لڪڻ جي جاء به نه ملندي. پاڪ آمريڪا گڏيل فوجي مشقن جو آغاز ٻن هفتن تي مشتمل انسداد دهشتگردي مشقون نڪتا پبي ۾ جاري. I S P R موجب مشق جو مقصد اتحاد ۽ پيشواراڻين صلاحيتن ۾ اضافو ڪرڻ آهي. مشق ۾ پاڪ فوج ۽ آمريڪي فوج جا دستا شريڪ، ٻنهي ملڪن وچ ۾ سيڪيورٽي تعاون وڌائڻ تي اتفاق. افتتاحي تقريب ۾ پاڪستان ۽ آمريڪا جي اعليٰ عملدارن ۽ عسڪري قيادت جي شرڪت. نجڪاري جي معاملن واري وزيراعظم جي صلاحڪار محمد علي جي صدارت هيٺ نجڪاري ڪميشن بورڊ جو اجلاس. نيو اسلام آباد ايئرپورٽ سميت حيدرآباد ۽ سکر اليڪٽرڪ سپلائي ڪمپني جي نجڪاري لاء ڪميٽي قائم، board house building finance company جي موجوده نجڪاري جي عمل کي ختم ڪرڻ جي سفارش. آمريڪا ايران ۾ ماڻهو مارجڻ تي مداخلت جو اعلان ڪري ڇڏيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته جيڪڏهن ايران ۾ ماڻهو ماريا ويا ته آمريڪا مداخلت ڪندو. آمريڪا جي ايران جي صورتحال تي نظر آهي. ايراني حڪومت سالن کان پنهنجن ماڻهن سان بدسلوڪي ڪئي آهي. ايران هن وقت مصيبت ۾ آهي. لڳي ٿو ته ايران جا ڪجهه شهر ايراني عوام جي قبضي ۾ اچي ويا آهن. جدائي مئي جلي جان جدائي مئي جلي جان تنهن ته ملڻ the ڳالهه ئي ٿوري تنهن ته ملڻ the ڳالهه ئي ٿوري. چپڙي يڪتاري جي بي تاج بادشاهه جلال چانڊيو جي وڇوڙي کي 25 سال گذري ويا. سنڌ جي يگاني فنڪار جلال چانڊيو جي نوشهرفروز ڀرسان اڄ اباڻي شهر ڦل ۾ پنجويهين ورسي.